سلام كبرات تغاتلت مدباتنا كم ياللهم تسقات عناكم نحنا مجم انترفونا بوتكم تبقى لنا أبيوتكم تعنا أبصرحكم كعوتنا تمننا نابزن لهم زدلنا لكم مدب بزعبا مرعان عغم منفعة تواسايد كوميديان أغرابيت مدب أبهدمونا تيفي سنتباويت رايل تسفاي زدست عستوينا حيزنا لكم متنا زلنا كدن مجمار ناقن مورالكم أبكتسالنا سرحنا حقا سلسخونم حدراكم بشير لايك كومنت كتعجبنا النازخاخرنا بغتا نمدبنا خنبل ريمنا انترتينمنت رعس قاما نحيال سنتباويت رايل تسفاي مساتو ساميل عوازقي نهببتي عباي سنتباويت هاقرنا زخوند تسقى تغلس سنبتا ديبيجا قوالا بعسرت حدد تكمتي كلتاشن إسران حاموشن سنة سرعات مرعا فتسي مالام راكي أسرات دي أسعيبا أبوزح كوميديا وفيلمتات كومون مراحيت مدب كوينا زتفلالي سنتواو سرحات أم فراي تركب نفعت من إسيا كاب كلو أبدمونا نباريت مساديا غريبا زعللو مدب مسترئي أب مونغو صدرقن زلو فغريخات عزاب راكي أبوزح سرحات فيلي من دراماني هاقرنا بلوصنتا زمسكرت من إسيتوا سايتيا إذا استقبلو تقص باري بزبو تلاويسا تواسا بعسرت حدد تكمتي كلتاشن إسران حموشن تمريعام رعس قاما نويزاري تراكي فريتن تساقيتن قبركم رايل تسفاي كابتن زلوانا بلوصات من السيات تواسات حانتيا كمتي عبوتات كمسلو رازا نيبو حزازبلو رايل عيو موسى كابتا كبرت ولاديتا سنت ببنيا فتصيما زي ترقم تساقا تغلا سنبت عدي بيجايا موسى عبس الوحدير الله نمويا موسى آتيام كابتن بلوصات نمكحلن من اسيات تواساتي حنتيا نراهيل روحس قاما نصقه ادي بيچا دما انقو حغوسكي ولادوم يرينا كماين صبان يصنبروم نبل ابتو راي بزحات عبيتنا اشتون من اسياتن سنتوين هاجرنا ترخيبوم نيروم بيتسب مغرب فتوت سنتواويان بمخانون نتمرعا غرماهي بموعيلوم اتوراي بصبو كمز حلفن بغصري بركز زبل عدون غاشا كمز نبرن يزحبر عبيتنا اشتون دمصاويان هاجرنا بالاون زمناون درفتات غيروم كمز دمقوخا يقلص الله كم بعل تسفاي محارف عيرا زامسلو عبيت سنتوين هاجرناون ابتا اغاطام ترخيبوم ببولص ترفوم حدوم اساسي اميوم بعل بيت رايل تسفاي ساميل ابسمرا زغمت كوينو اب نقد عالم توافيرو زنبر شكاتايو راهيل أب سنتباب تنتف منسيا ساميل كا سنتباو سرحات زمول سبيو نسخم تواسايد نسخم موالي سنتباب زرخبوم سباتيوم بخمز خقلت سنحة ليلوم كسبغس ناب عمق زبال ركب كغير جمرام كابز حليفون نافغر ساقيرام الزمر عوتي نسلست عمتها زاكل بفغري أب قدناتا تاسمرا شناعي بالخمز نبرون زفلتيو كم تمعلتن كلبن كي توع خايوم يموت الزبال انه تمعلت اخيلا تمرعهم يركبو اب قلون سباي راهيل اتو ساميل عقبازكي كاب عدي انجليز مصم اب كتما ليد زقمت بعلوانين كم زخونه يزحبر مس راهيل دما قدم عمد كم استلالي يزغلاص صقاوشتا تغنزيبا بزعت عبيت سنتوا فريات كتبركت زخالتيا اب سنتباب هاجرنا عبا استواصو زغبرتن غنا دما تكبر زلانيا اب عود سنتباب تساتف صعرام بمخانام سنتباو سرحات صباغا مفتار زلوو حيلنا قراربان حانت خابتم بلوصا زبلا رقحيو توهبو چبوت وي ودو مغلص زيبلو خوينو بتمكرو يخون بتمرت زيتره مساخان كاوشت خان زفتر طبابيو نسا بنسا خطبصبن كل حنتيا نسا مسمويا اگن كند بزحاتيا كم تواسايتن كوميديانن كوتاس أبزبزح كفال سنة طباب خي بقاقات بوحلنت كتكافل التخل سنة طبابنيا نسا كبديا حيال سنة طبابنيا صقا تخل سنبت مويا وريسا عم بغصال تركب زلا حيال تواسايت كوميديان سنة طباويت راهيل تسفاي توهبو وشتا تعزيبا أبوزح سنة طباب في الرياض استساتفتيا تريتا كوميديان يمسلام اب عبيت درجاتات كوميد هاجرنا عبا بركوتا تكبر زلايا اب كوميد تراكيت حترت اب بركز ولو دراماتاتن ناي تلفزيون تغاتال تواصلاتن زسرحت حيال سنتواويتيا ناي سنتب عمان بقعتن معباي اب 2017 بتياتريكال ارت بدبلومات مريقا سنتواويت راهيل تسفاي
ዝኾነ ሰብ ሞያዊ ስራሕ ክጅምር እንተዳ ኮይኑ ገለ መበገሲታት ክህልዎ ኣለዎ ብፍላይ ኣብ ሞያ ስነ ጥበብ መብዛሕትኡ ግዜ ተጸሊኻ ኢኻ ተኣቱ ኣብ ዝኾነ ኣጋጣሚታት ከም ንዕዘቦ ገለ ብኸባቢ ገለ ብመዘንኡ ገለ ድማ ብፍቕሪ ናይቲ ሞያ ተደሪኹ ከኣትዎ ይኽእል ይኸውን እቲ ዝበዝሕ ግን ዝያዳ ብዓርኪ መዘና ተጸሊ ዝኣቱ እዩ ንራሄል እምበኣር ናብ ስነ ጥበብ ዓለም ክትኣቱ ዝገበራ ጽልዋ ሓያል ስነ ጥበባዊት ኣዲኣ ጽገ ተኽለሰንበት እዩ ኩሉ ዓይነት ሞያ ዝጠልቦ ሃልክን ስራሕን ኣለዎ ብፍላይ ድማ ሞያ ምውሳእ ንዝያዳ ዝጸፈፈን ዝበለጸን ስራሕ ንኸዕየ ድማ ቀጻሊ ልምምድን ንዝወሃበካ ጽሑፋት ብዕቱብ ምጽናዕን የድሊ ብዘይካዚ እውን ካብ ዝተለምዱ ገጸ ባህርያት ውፅእ ዝበለ ጠባይ ምዝኸውን ዝያዳ መጽናዕትን ልምምድን ይሓትት ራሄል ክሳብ ሎሚ ተላቢሳቶም ዝኸደት ጠባያት ብዝከኣል ክትመስሎምን ብልክዕ ከም ሓሳብ ደራስን ዳይሬክተርን ከተምጽኦምን ቀጻሊ ልምምድ ትገብር ንዝወሃባ ጽሑፋት ወይ ስክሪፕት ናይ ድራማ ድማ ብዝግባእ ተጽንዕ ኣካይዳ ኣዘራርባ ልምድታት ኮታስ ዝርዝር መግለጺ ብዛዕባ ዝተወሃባ ጠባይ ተሓትት እኹል መረዳእታ ትሕዝ ኣብ ገለ ስራሕታ ከም ጠባይ ዘይተቐበሎ ግን ከኣ ክትላበሶ ዘለዋ ገጽ ባህሪ እውን የጋጥማ እዩ ራሄል ብፍላይ ኣብ ኤርቲቪ ዝተፈነወት ተኸታታሊት ፊልም ትማሊ ሰይቲ ወዲ ሰርጌንቲ ግርማይ ማለት ኤርምያስ ኪዳነ ኤርሚለ ኮይና ዝገርም ድራማ ሰሪሓ ካብ ቁና ጀሚርካ ላሃጅኣ ኣከዳድናኣ ናይ ገጽ ምንቅስቓሳ ወስታታት ኢዳ ጓል ዓዲ እምበር ኣብ ከተማ ተወሊዳ ዝዓበየት ኣይትመስልን ኣብ ትማሊ ከም መድህን ኮይናያ ትሰርሕ ራሄል እታ ገጽ ባህሪ ኸኣ መስኪን ለዋህ ሓዳራ ትፈቱ በዓልቲ ሓዳርያ ትገልጽ ራሄል ጓላ ንሓያል ኣርካን ስነ ጥበባዊት ሃገርና ዝኾነት ጽገ ተኽለሰንበት ኣደይ ብጫያ ስነ ጥበባዊት ጽገ ኣብ ሞያ ምውሳእን ደርፍን እትነጥፍ ሓያል ስነ ጥበባዊት እያ ጽገ ሓንቲ ካብቶም ሜዳ ኤርትራ ዘፍረዮም ሓያላት ስነ ጥበባውያን እያ ኩሉ ዓይነት ገጸ ባህሪ ተላቢሳ ክትዋሳይ ጽግማን እዩ ጽገ ብዙሕ ስራሓት እኳ ፍርያ እንተኾነት ብፍላይ ኣብታ ካብ ኣፍካሪ ስነ ጥበብ ኤርትራ ዘይትርሕቕ ተኸታታሊት ፊልም ሚለኑ ዘርኣየቶ ጥበባዊ ኣሳስኣ ግን ይፍለዩ ኣብታ ድራማ ጽገ ሰብኣያ ዝሞታ መበለት ሰበይቲ ግን ከኣ ሓያል ነግራም ገንጫር ሰበይቲ ኮይና እያ ትዋሳእ ብፍላይ ድማ ላሃጅኣ ምንቅስቓስ ገጻ ምሽውራር ዓይና ወስታታት ኢዳ ዘገርም እዩ ካብ ምሕር ሓይሊ ናይታ ገጸ ባህሪ ድማ ጽገ ክሳብ ሎሚ ኣደይ ብጫ ተባሂላ ትጽዋዕ ኣላ ጽገ ኣብታ ብልጽ ተኸታታሊት ፊልም ትማሊ ከም ጽርሃ ኮይና ዝተዋሰአቶ ገጸ ባህሪ እውን ካብ ዝኽራ ዝተማቐርቲ ስነ ጥበብ ዝሃስስ ኣይኮነን ጽገ ኣብታ ፊልም ከም ጽርሃ ሰይቲ ፍትው ዝበሃል ወልደ ገባ ኮይና እያ ተዓዪ ኣብኡ እተርእዮ ክልተ ኣዋሳስኣ ብሉጽ እዩ ንብዙሓት ጀመርቲ ስነ ጥበባውያን እውን ምርኣያ እዩ ምስ ሰርጌንቲ ማለት ተኣምራት ዮሃንስ ማሕታ ዝገብርዎ ቆይቁ ድማ ሰሓቢ እዩ ምስ መረብ ማለት ዮርዳ ከተዕልል ከላ እትጥቀመሉ ቃላት እውን ምስ ትሒዛቶ ትዋሳእ ትርኢት ዘይድገም እዩ ብፍላይ ምስ በዓል ቤታ ኮይኑ ዝዋሳእ ፍትዊ በያን ኑር ኣሕመድ ቡሽ ዝገብርዎ ዝርርብ መሳጢ እዩ ጽገ ኣብ ዝተፈላለዩ ኮሜድያዊ ትሕዝቶ ዘለዎ ድራማ እውን ሰሪሓ እያ ምስ ከም በዓል ሓያላት ኮሜድያን ሃገርና ዝኾኑ ሓጎስ ወልደ ገብርኤል ሱዙኒኖን ዮናስ ምሕረት ኣብ ማይናስን እውን ሰሪሓ እያ ምስ ማይናስ ካሕሳን ለሜን ካልእን ዝኣመሰላ ኮሜድታት ብምስራሕ ኣብ ኮሜዲ እውን ሰናፍ ከም ዘይኮነ ተመስኪራ እያ ምስ ሱዙኒኖ እውን ውርሻ ትብል ፊቸር ፊልም ሰሪሓ እያ ራሄል ካብ ድራማታት ወፂያ ኣብ ኮሜድታት እውን ትዋሳእ እያ ምስ ከም ብሉጻት ኮሜድያን ሃገርና ዝኾኑ ዮናስ ምሕረት ኣብ ማይናስን ዳዊት ኢዮብን ዝኣመሰሉ ሓያላት ስነ ጥበባውያን ሃገርና እውን ሰሪሓ እያ እዚ ድማ ራሄል ኣብ ኩሉ ዓውዲ ዓቕሚ ከም ዘለዋ እዩ ዝነግረና ራሄል ከም ኣቕራቢት መደብ ኮይና እውን ኣብ ህድሞና ቲቪ ትሰሪሓ ኣብዚ መደብ ራሄል ብብሉጽን ማራኽን ኣገባብ መደብ ብምምራሕ ዝገርም መደብ ናይ ምቕራብ ዓቕሚ ከም ዘለዋ ኣመስኪራ እያ ዝገርም ኣተኣላልያ መደብ ሰሓቕን ፍሽኽታን ዘይፍለዮ ገጻ ምስቲ ካብ ኣፋ ዝወፅእ ዝገርም ተረካብ ዘረባኣ ድማ መደባ መሳጢ ይገብሮ ኣብዚ መደብ ራሄል ምስ ብጾታ ብምዃን ምስ ዝተፈላለዩ ስነ ጥበባውያን መሃርና ዘናጋዕን መደባት ሰሪሓ እያ በዚ ድማ ካብ ተዋስኦ ኮሜዲ ወፃኢ እውን መደብ ናይ ምምራሕ ዓቕሚ ከም ዘለዋ ከተመስክር ክኢላ እያ ራሄል ሓንቲ ውላድ ኣላታ ደጊምና ደጋጊምና ርሑስ ጋማ ንራሄል እንኳዕ ሓጎሰኪ ንጽገ ተኽለሰንበት ፈረይትን ጸገይትን ንግበርኩም ውላድኩም የርየና ንብል
እምባርከስ ክቡራት ተኸታተልቲ መደባትና ብዘቕርብና ልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኹም ክትኮኑ እናተተስፈና እትደልይዎ መደብ ኣብ ኮመንት ክጽሕፉልና እናተላበና ኣብ ዝቕጽል ብኻልእ መሃርና ዘናግዓን መደብ ክሳብ ንመጸኩም ሰሰናዩ ንኹልና ሪምና ኢንተርቴይንመንት